سنگت، میں ہاں تہاݙا اپݨا لاݙلا کھیرا، تساں ݙیہدے پئے مٹھی جھوک نوں لائک کرو، سبسکرائب کرو اور حد توں زیادہ اینوں فیورٹ کرو اور مولوی کوں آکھو اتھاں ڈیوٹی کرے چا، اے موبائل اڳوں ہٹا چا۔ ہٹا چا یار، ہٹا۔ اے ہݨ کیندی ویڈیو ݙیہدا پئے؟ تیݙی مٹھی جھوک۔ مٹھی جھوک۔ مٹھی جھوک ݙیکھدے پئے ہیں۔ میں کہ میرے یار کھلی دی ہے مٹھی جھوک۔ ٻہوں سوہݨا کھلی میرا یار ہے۔ ماشاءاللہ، 15 دناں چ میں توں سوہݨا لڳدا میرے یار نوں لڳ ڳئے ہیں۔ ہاں۔ اوندا نمبر تے ملاؤ استاد جی، اوندا نمبر بند ہے، نمبر بند ہے۔ گھر دا پتہ ہے؟ گھر دا پتہ کیویں ہے؟ اوندا گودام دا پتہ ہے بس۔ تے اڳلے ݙینہہ ڳئے نا، گودام تے ڳئے سے۔ ماما، کیویں؟ ٹھیک بھائی۔ تیݙی مچھ اخیر ہے بس۔ مچھ پتہ ہے کیویں رکھݨی پوسی۔ ہاں۔ محنت تھیندی ہے۔ چوکھی۔ ٻہوں محنت۔ اے کیا لیندا کھڑے مچھ تے؟ کوئی تیل شیل ہے مکھݨ، یا مکھݨ۔ اچھا۔ مکھݨ، ہاں۔ کیڑھی شے دا مکھݨ ہے؟ ڳاں دا ہے، منجھ دا ہے؟ ٻیلی اے دہی لے کے آندے نا رمضان دے مہینے دی، اوہدی پھر لسی بلوئی دی ہے۔ اچھا۔ اوہدا جیڑھا مکھݨ نکلدا، او مچھاں تے لائی جاندا ہݨ۔ اے ہݨ چھوہر توں ٻانہہ تے سمائی پئے، اے کیا ہے وے، تیرا کیا لڳدے؟ اے اپݨے پتراں طرح یار۔ اچھا۔ شاگرد ہیں ساݙے۔ اچھا، شاگرد ہے۔ ہاں۔ ایویں کوئی ڳالھ کائنی۔ میں آکھیا یار دوست ہے۔ نہ، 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 ساݙے پتراں طرح یار اے۔ اچھا۔ ہاں، یار دوست تساں ہو۔ چوکھی تنخواہ ݙیندا ہونے ایکوں؟ ایکوں، ایدی ہے کوئی 30,000 روپے تنخواہ۔ اچھا۔ ہاں۔ چٹے چھوہر دی 30,000؟ خدا دا بندہ، چٹا ہووے بھاویں کالا ہووے، اتھاں جیڑھا کم کردا اوہدی 30 ہے۔ جیڑھا تیری طرح نکما ہووے، اوہدی اسی 20 نہیں ݙیندے۔ میرا میں 50,000 ݙیندا کھڑے۔ اوئے، تیکوں ایویں 50 ݙیندا کھڑا ہے، اوکوں پچھ تاں سہی کیویں 50 ݙیندا کھڑا ہے؟ جیویں ݙیندا کھڑا، 50 ݙیندا کھڑے۔ ٻیا کم کیڑھا کرواندا ہے؟ اوئے ویڈیو نہ شو کر توں۔ پیسے ݙے یار۔ پیسے کیا کریندے ہو؟ گیس بھرا۔ 1000 کڈھدے ہیں، بہن چو سارے کڈھ گھدن۔ تنخواہ ایویں تاں پوری تھیندی ہے۔ اللہ یار، بہتا ݙیوے کھلی نوں نالے تینوں وی۔ اوئے۔